امروز خوأیم داستأنٚ سه تا برأر و اوشأنٚ مارٚ خاخورَ شمره تعریف بوکونم که بعدٚ ایتأ سرقتٚ ناموفق از بانک واردٚ ایتأ خانه بده و هر بلایی که دوست دأرده سرٚ صابخانه و اشأنٚ مهمانأن آورده. به کانالٚ گیلکی فیلم خوش بمودی زاکان. امروز خلاصه‌یٚ فیلمٚ مادرز دی دینیمی. ابتدای داستان ایتأ زنأکٚ ناشناسٚ دینیمی که واردٚ بیمارستان به و ایتأ زاکٚ دوزدینه و زمانی که پرستار فهمه به نگهبان خبر دهه و دینیمی که نگهبان خو اسلحه‌یٚ گیره او زنأکٚ طرف که ایتفایی ایتأ مردای از پوشت چاقویٚ فوقایه و نگهبانٚ گلومه. بعدش ایتأ زنای به نامٚ بسٚ دینیمی که خوشأنٚ زیرزیمینٚ من مهمان دعوت بوکوده تا خو مردأکٚ ره یعنی دنیلٚ تولد بیگیره و اوشأنٚ مهمانأنم ترشا، جینا، دیو، آنت، جورج، ملیسا و جولی‌یه ده. اوشأن انٚ وسی زیرزیمینٚ من مهمانی بیگیفته ده چون اخبار بوگفته که قراره ایتأ طوفانٚ شدیدی بأیه و اوشأن فکر کونه ده زیرزیمین جایٚ امنی ایسه. بعدش شیمی او طرفٚ داستان که سه تا برأر به نامٚ آیک، ادلی و جانی‌یٚ دینیمی که جانی حسابی زخمی ببوسته چون اوشأن از ایتأ بانک دوزدی بوکوده ده. اوشأن وختی فرار دوبود ایستٚ بازرسی‌یٚ پلیسٚ دینه ده که تصمیم گیرده خوشأنٚ مسیرٚ تغییر بده و شده خوشأنٚ مارٚ خانه. اما اوشأنٚ پران فبه چون دینه ده خوشأنٚ مارٚ خانه حسابی تغییر بوکوده. اوشأن شروع کونه ده به جر و بحث کودن که هو لحظه من همه فهمیمی که اوشأن واردٚ خانه‌یٚ بس و دنیل ببوسته ده. بس و دنیل از خوشأنٚ خانه جور ایتأ صداهایی ایشتأوه ده و وختی دنیل شه بوجور که بیدینه چه خبره، او برأرأن انه گیره ده و گده تو همی مارٚ خانه چه غلط کودن دری؟ اونم گه من ا خانه‌یٚ دو ماهه که بیهمه. او برأرأنم تا انه ایشتأوه ده حسابی عصبی بده و همه فهمیمی که اوشأن چند وختی ایسه که خوشأنٚ مارٚ همرأ ارتباطی ندأره ده و از ا موضوعم خبری ندأشتیدی. بس وختی دینه دنیل خیلی دیره کوده، شه خوشأنٚ خانه‌یه بیدینه چه خبره و وختی او آدمأنه دینه که خو مردأکه بیگیفته ده، سریع زنه به چاک و شروع کونه به فریاد کودن. اما ادلی اونه گیره و به زور بره خانه من. بعدش بس دینه که ایتأ از اوشأن زخمی ببوسته، گه که هفت نفر ده زیرزیمینٚ من ایساده که اینفر از اوشأن دوکتره ده. بعدش آیک بسه گه اگه بیسترٚ صدا نیشی او دوکتره نأوری، تی مردأکه ده نیدینی. بس هم که دینه چاره‌یی ندأره، شه زیرزیمین و از جورج خواهش کونه که اونٚ همرأ بشه بوجور. What the fuck is going on? Fuck! Come here. Stop it! اوشأن وختی جورجٚ گیره ده، اونَ مجبور کونه ده که خوشأنٚ برأر یعنی جانی‌یه درمان بوکونه و هر لحظه من آیک خو خاخورٚ لیدیایه تماس گیره و موضوعٚ اونَ تعریف کونه و لیدیا گه همی مار دو ماه پیش او خانه‌یه بوفروخته و خیلی زود همه ایمی شیمی ورجه. بعدش ادلی شه زیرزیمین و مهمانأنه گه هی بکفید و کارٚ احمقانه‌یی نوکونید. اون بعدش آنته هونٚ شوهرٚ ورجه یعنی دیو آزار دهه و بعدش کلاگیسٚ دیوه اوسنه و همه فهمیم که دیو ایتأ تاسه کله‌یه. بعدش لیدیا و اونٚ مار فأرسده او خانه من و وختی اوشأنٚ مار ناتالی خو پسرٚ زخمی دینه، از جورج تشکر کونه و وختی آیکٚ همرأ صحبت کودن دوبو، همه فهمیمی که اوشأن وختی از بانک سرقت کونه ده، نتأنده پول از اوی بأورد بیرون و ناتالی آیکه گه خو دو ماه پیش به پول احتیاج دأشتیم و مجبور بوبوستم ا خانه‌یه 10,000 دلار بوفروشم. آیکم گه پس او 10,000 دلاری که من تره ارسال بوکودم چی بوکودی؟ ناتالی‌یم گه من ای نحسابم که او پول فیگیرم. بعدش به زیرزیمین شه و مهمانأنٚ همرأ مؤدبانه رفتار کونه. اون بعد از دنیل در موردٚ او پولی که ارسال ببوسته سوال کونه. دنیل هم گه من جانٚ می مار خبر ندأرم و ناتالی‌یم خو پسره گه انه خیره بأور تا بگه او پولأن کوی نهده. اما دنیل همچنان گه من خبر ندأرم. بعدش ناتالی از مهمانأن خوأیه که خوشأنٚ طلاهأنٚ هرچی که دأرده ندأرده به علاوه رمزٚ کارتأیٚ بانکیٚ خوشأنٚ شینه اونه تحویل بدد. هو موقع ملیسا شروع کونه به فرار کودن. Melissa! Melissa! Help! No! ادلی ملیسایه کوشه. بعدش آیک به دستورٚ خو مار بسه سوارٚ خوشأنٚ ماشین کونه تا اول ملیسا جسده گم و گور کونه و بعدم از آبربانک اونه پول بأوره. اوشأن که شوئون دوبود، بس ایتأ چندتأ اسلحه او گاراژٚ من دینه. اوشأن شده و آیک ملیسا جسده تاوده ایتأ سطل آشغالٚ من. بعدش بسه بره آبربانکٚ ورجه و هو لحظه دوتأ لاکوی اییده اشأنٚ پوچٚ سر تا بعدٚ اینکه اوشأن بوشوده از او آبربانک استفاده بوکوند. ایتفاقی اوشأن متوجهٚ آیکٚ اسلحه بده و زنده فرار، اما آیک اوشأنه گیره و ایتأ چاقو پرت کونه اوشأنٚ جلو و گه اگه ا چاقو همرأ ایتأن اویتأیه نوکوشه، من هر دوتأنه شتکه کونم. بعدش دینیمی که ایتأ از او لاکوکأن چاقویه فرو کونه اویتأ لاکوکٚ شکمٚ من و زنه فرار و آیک ایتأ تیر اونه حرام کونه. بعدش رفته‌کرأن آییده که سطل آشغاله خالی کوند و جسدٚ ملیسایه دینیده، اما فهمده که اون زنده‌یه و سریع آمبولانسه خبره کونده. بعدش داخلٚ خانه جانی حال بدتره به و خو مارٚ ناتالیه گه نخوأمه باکره از ا دونیا بشم. هنٚ وسی اونٚ برار عدلی شه زیرزمین و از زنأکأنٚ اوی خوأیه که اینفر بشه خو برارٚ امرأ بوخوسه تا اون از باکرگی در بأیه، اما اوشأن هیچتأن قبول نوکونده. و وختی ناتالی أیه اوی به ترشا و دیو گه با هم مبارزه بوکونید و هرتأن بواختیدی اونٚ زن می پسرٚ امرأ بأید بوخوسه. اوشأن شروع کونده همدیگره تیکه پاره کودن و در نهایت مردٚ کچلٚ داستان از ترشا شکست خوره و اونٚ زن یعنی آنته برده جانی ورجه و اونه لخته کونده. اما جانی اونقدر که درد دأره نتأنه هیچ غلطی بوکونه. بعدش عدلی وختی آنته بردن دوبو زیرزمین، اونٚ مرده یعنی دیو عدلی‌یه حمله کونه، اما عدلی اسلحه امرأ اونٚ مغزه اوره بیجیر. بعدش دینیمی که جینا فرار کودن دره و ناتالی دانیله گه بوشو اونه با زبانٚ خوش بأور خانه من، وگرنه آیکه زنگ زنم تی زنأکه بوکوشه. دانیل هم شه و جینایه وأگردأنه خانه من. او طرفٚ داستانم در حالی که بارانٚ شدیدی باره، ایتأ پلیس جلوی آیک و بسه گیره و از اوشأن مدارک خوأیه. بس هم مدارکٚ ازدواجٚ خوشینه با دانیل فده پلیسه. او مأمورم گه هی بیسید تا من بشم می شیشه‌یٚ ماشینه بأورم بوجور. اون وختی شوئون دوبو آیک أیه بیجیر و او مأموره کوشه و وختی وأگرده ماشینٚ ورجه بسه گه تو بینیش پوشتٚ فرمان، چون او مأمور هنوز زنده بو و از بس خوأیه که از اونٚ رو رد به که ایتفایی بعدش وأگردیم زیرزمین و دینیمی که ناتالی بخاطرٚ اینکه جینا فرار دوبو به عدلی گه که ایتأ کتری آبٚ جوش فوکونه اونٚ شوهرٚ سر. بعدش ناتالی عکسٚ دانیلٚ پسر که 2 سالٚ پیش ایتأ تصادفٚ من بمرده‌بویه، انه چشمٚ جلو آتش زنه تا شاید بتأنه او پولأنٚ جایه بفهمه. بعدش عدلی‌یه گه جلوی موهانٚ رو الکل فوکون و اونٚ موهانه بوسوزان. عدلی هم ا کاره کونه و جولی هم که انه دس و پا دوسته‌یه از درد چک‌پر زنه و بعد ناتالی ایتأ پارچه امرأ آتیشه خاموشه کونه. از او طرف دینیمی که ملیسایه عمل کودن درده که به کمکٚ ایتأ وایت‌بورد موضوعٚ دکترأنه گه و اوشأن سریع پلیسأنه خبر کونده. بعدش جینا خو دسأنه آتشٚ امرأ بازه کونه و اول شه بقیه دسأنم واکونه و چندتأ چاقو پیدا کونه. همزمان ناتالی ایتأ تابلو پوشت خو پوله پیدا کونه و عدلی وختی شه زیرزمین، ایتفایی چند نفری خوشأنٚ چاقو امرأ فوخوزده اونٚ جان و اونه کوشده. بعدش ترشا که خو بینایی‌یه بخاطرٚ او آبٚ جوش تقریبا از دس بده‌بو، اسلحه‌یٚ عدلی‌یه اوسنه و از پلأن شه بوجور. انه زنم جینا وختی دینه اون شوئون دره بوجور، اونٚ همرأ شه و ترشا هم که الأن واگوده کوره، با چوستسی‌یٚ تمام خو زنأکه شلیک کونه و از او طرفم ناتالی ترشایه شلیک کونه و وختی شه زیرزمین خو پسرٚ جسد عدلی‌یه دینه و سریع آیکه زنگ زنه و گه گوشی‌یه فده بسه تا بیشتأوه انه شوهر دانیله شلیک بوکوده. ایپچه بعد آیک بسه وأگردأنه و جورج اونٚ خاخورٚ امرأ جانی‌یه برده او ونٚ من و اوی جانی جورجه شلیک کونه، چون د اونٚ نیاز ندأره. داخلٚ خانه من ناتالی بسه گه مقصرٚ تمامٚ ا اتفاقات تو بیه، چون او پولأنٚ پشتٚ او تابلو قایم کودی بی. بس هم گه من باردارم و او پولأنٚ نیاز دأشتیم، چون دأنستیم که می مردأی دانیل جولی همرأ رابطه دأره و نخوأستیم که دس‌خالی از ا خانه بشم. ایتفایی ناتالی احساساتی به و اونه گه تو خیلی خوش‌شانسی که ایتأ زای تی شکمٚ من دأری و بس هم ایتأ تابلویه انه سرٚ من بیجیر أوره و شه دس و پایٚ آنته بازه کونه و از اون خوأیه که بشه به سمتٚ اسلحه‌هایی که داخلٚ گاراژٚ من نهأیه و بعدش دس و پایٚ جولی‌یه بازه کونه و اونم بخاطرٚ اینکه اونٚ مردأکٚ امرأ بوخوته‌بو از اون عذرخواهی کونه. بعدش جولی که شوئون دوبو به سمتٚ گاراژ، خو مسیره عوضه کونه تا از خانه فرار بوکونه، اما آیک ایتأ تیر اونه خالی کونه و بعدش شه سمتٚ گاراژ. بعدش ناتالی خو پسرٚ جسدَ دینه و همزمان بیس آنتَ سرَ ده تا از همسایأن کمک بیگیره که ناتالی اسلحه‌یٚ همرأ شه بیسٚ سمت و خانه‌یَ آتش زنه که بیس انَ حمله کونه و از خانه زنه بیرون و بعدش آتش‌نشأنی ایه و جینایی که انگاری هنوز زنده‌یه از خانه اورده بیرون. چند ماهٚ بعد جینا، ملیسا و آنت بیسَ فأرسأنده بیمارستان تا زایمأن بوکونه و هو شبه بیس با صدایٚ آژیرٚ بیمارستان بیدارَ به و وختی شه خو زاکَ بیدینه فهمه که اونَ بودوزدینه‌ده و آخرٚ فیلم هم دینیمی که ا سرقت کارٚ ناتالی و اونٚ لأکوی و اونٚ پسر جانی کاره. شیمی جانٚ قربان، امیدوارم ا فیلم شمره خوش بمو بی. تأنیدی ا فیلمَ از همی کانالٚ گیلکی فیلم دانلود بوکونید.